ፍቅሪ ድንግል ማርያም ተመሊኡ ልበይ ፍቅሪ ድንግል ማርያም ተመሊኡ ልበይ ሞት አይርኔ ብሩህ ሕይወተይ ሞት አይርኔ ብሩህ ሕይወተይ ዛንታ እተን ክልተ መሓዙት ራብዓይ ክፋል ካብ ዝሓለፈ ሳልሳይ ክፋል ንመዘኻኸር ዝኣክል አብርሃም አራምን ከም ዝተዋኣሱን ንአራም ንምሕራቅ ኢሉ ምስ አርሴማ ብዙሕ ምቅርራብ ከም ዝፈጠረን አራም እውን ሓሪቁ ምስ አርሴማ ከም ዝተባኣሰ አርሴማ እውን ንአራም ከይትከስሮ ምስ አብርሃም ዘድዋ ምቅርራብ ርሕቀታ ክትሕሉ ምዃና ንአራም ከም ዝነገረቶ ኣብ ጎረቤቶም እንዳኣቶ ተስፋይ ሕፅኖት ምስ ከደት አራም ብደጉኡ ከም ዝፀዋዓን አርሴማ ብምስንባድ ድሓን ተኻይላ ምስ ሓተተቶ ድሓን ምዃኑን ኣብ ከናፍራ እናቐረበ መቸም እቲ ኩሉ ወዲ ተባዕታይ ኣብ ኣፍቃሪቱ ዝደልዮ ኣይጠፍአክን ምስ በላ አርሴማ ብስንባዴ ብኢዳ ድፍእ ኣቢላ ካብ ነብሳ ከም ዘርሐቐቶ ንውሽጢ ኣትያ ንእሽተን ሓፍታ ሒዛ እውን ንገዛ እናተበገሰት አብርሃም ኣብ ገዛ ዝረአዮ ዘይርግእ መንፈስ ሪኡ ስለ ዝተሻቐለ ደድሕሪኣ እናሰዓበ ካሓታ አራም ድማ ኢናቋሪጥና ነርና ዘዝራዓይ ክፋል ሓይርና ንከታተል አራም ናብኡ ገፁ እናቐረበ ፀልማት ስለ ዝነበረ ድምፁ ንክሰምዖ በለ አብርሃም ድምፂ ስለ ዝሰምዖ ንየማኑ ቆሊሕ በለ አራም ምዃኑ እውን ስለ ዝረአዮ ጥምት ኣቢልዎ ስቂሉ ንውሽጢ ተመሊሱ ኣተወ አራም እውን ደድሕሪኡ ንውሽጢ ኣትዩ ኮፍ በለ አርሴማ ኣብ መደቀሲኣ ጠንቀላላዕ እናበለት ብሓሳብ ንርእሳ ጨነቐቶ ናይ መወዳእታ መደምደምታ እውን አራም ምሳይ ፍቅሪ ዝበሃል የብሉን ንግዝያዊ ስምዒቱ ክብል ይሓቲትኒ ኣብ ዝብል መደምደምታ በፅሐት አርሴማ እውን ብኩሉ ነገሩ ትፈትዎ መሓዝኣ ስለ ዝነበረ ከፍቅሮ ይኽእል እየ ኢላ ንኸይትኸስሮ ኢላ እያ ሕቶ ፍቅሪ ተቐቢላቶ እምበር ፍቅሪ ኣይነበራን ካብኡ ንኽትርሕቕ ከዓ ወሰነት ንፅባሒትኡ ክላስ እናኸዳ አርሴማ ንራሄል አራም ዝብላ ኩሉ ትዕልላ እሞ ራሄል ምእማኑ ሲኢና እዋይ እንዴ ኣነስ ገሪሙኒ ንኻሊእ ክዕልለኪ ዘይደፈረሰ ከምዚ ገይሩ ደፊሩ ነዚ ገሪሙኒ እዩ ዘሎ አርሴማ እዋይ ራሄለይ እዚ ምድፋር ሲኢንኒ ኣይኮነን ካሊእ ተንኮል እዩ ዘሎ ኣባይ ፍቅሪ ዝበሃል የብሉን ካሊኡ እዩ ደልዩ በለታ ራሄል እንድዕ በጃኺ ንመን ኢና እሞ ክንኣምን አራም ናይ ሓቂ ከምዚ ደልዩ እንተሓቲትኪ ዋላ ሓደ ሰብ እየ ክኣምን ዘይክእል እዋይ ሓቂ እዩ ባ ደራፋይ ከምኡ እዩ ኮይኑ እዋኑ ዝእመን ሰብ ተሳኢኑ ክብል ናይ መድሃን ዓይኒ ቁንጭል ኣቢላ ትደርፈላ አርሴማ ይገርመኪ እዩ ዕረፍቲ ኮነ ካብ ክላስ ወፅየን ኣፍታ ኩሉ ግዜ ኮፍ ዝብላላ ፅላል ኮፍ ክብላ እናኸዳ ከለዋ ኣብ ቅድሚአን ፀኒሖም ክልተ ኣወዳት መሕለፍ የለን ኢሎም ይዓግትወን ብዜካ ብማዕዶ ክሪእዎም ዝኾነ ዓይነት ሌላ ኣይነበሮምን ነንባዕለን ተጠማሚተን እውን ስቕበላ ድሕሪ ቁሩ ራሄል ቀዲማ ይሂባ እንታይ ኮንኩም ሓተቶም ዋላ ሓንቲ ፍሽኽ ብምባል ኣነ አቢናዳብ ይበሃል ድሓን ከይትነውሐክን ኣቢ ክትብላ ንትኽእላ ኢኽን ዝሓርከይ ከዓ ዮናስ ይበሃል ናፍታ ናይ ሻምናይ ክፍሊ ኢዱ እናመልከተ ክላስና ከዓ እዚኣ እያ ሓንሳብ እኳ ክላስና ትመፅእ ኢኽን አርሴማን ራሄልን ክልቲኡ ኢደን ኣጣሚረን ተገሪመን ስቕ ኢለን ይሰምዖም ዮናስ ተቐበል ኣቢሉ ኣብ ባዕርከይ ኩሉ ግዜ ክሪአክን ከሎ ነዘን ኣዋልድ ደስ ዝበላኒ ደስ ክብላኒ መዓት እየን ንላንየን እዩ ዝብለኒ ነይሩ ብኸመይ ኢና ክንፅበየክን ፀኒሕና አርሴማን ራሄልን ተጠማሚተን ሰሓቓ አርሴማ ጽቡቕ ሌላ
أداون زرقحن سلام بمال رهيلون سلام بمال أمو كنحلف يكاليو رهيل يا حاتيتا يوناس يكاليو فأدنيا تتنتقين كن كوفيلنا معلالنا كوفيلنا معدلنا بلن رهيل هو هي محزي أرسيما صقام يولن تتحيزهم أحد صلال كفبلو كلتيهم قزارو معاتيهم كسحقوان يخول يوم كسحقوان يوم زولوهم نقراتون نامصو عفن كي عزوا دول تدولت أرسيما نخيدو اندات السقت نخيدي لهم تصيام سلام تتراويتهم كلا سمعتو راهيل ممهراتيو طرازان داوصت بتحت دمسي هوي زوم ودات دسكول خمش أرسيما مرة هو كزارون كنا حجي سؤال خيط أقطعنا أرسيما كاوكلا استفدسا أغلي كتتحن دامتحن أو حقات سكيمة تخيد ريقا بزيحس لزان حون سريعاتو رحق إلى خوف بلد دحرقرو دقايق كعا أرام أخلقا عاد قوريدو نام ميزان كسك الرأيتو كامزا زي رأياتون أنفتا غيرا كوف بلد أرام جن سلز رأيا وكل ريقا سريعو أدقا أسيرو نعامسيو أرسو كميريلكي سلام تأيدو الناس درقحا أرسيما ون قلس إلا أملاخ المسكن إذا سلزي ساددتلو إيدو سيحو ناو جبوتيو يكرتا كوري خلق مسلني بلا أرسيما ناياك أجاج هندعي انتاي مسل أرام أو قلنا خوف مال انتاي دعا حتى بحتى ديركيا يكرتا بقدمي بستزارو كخوحتو أمنا أي تتعيسة أي تحزلي أرسيما أي حزلكاني عبد علي زلك هذا ديت سلزة وراح قال لي كمان أمنا عايزة مسكنك بلتو أرام بملسان تجرمه أرسو أي تجاجي أنا نسو طرا يكون كن دليتي بجاخي بحماية الرديو أمانني نخال أي جزيز حطو أي دقمان أرسي أنا خسرة كيدلني بلا أرسيما بجاخا قدفن زي خون زراس كي تزارب عايزو خونا فقرية بالكان نعيك تتعلني أي تفتن يرد أكالو ولا حنت معالتي أخاكو كما فكاريت كاري خان زي تفلت كما يجيركا أول علي خفقر لنتولني أرام أرسيي كم تتحسوي يكونن كحجون أمانني كم تتدلي أخوان الكيه بجاق أرسي معه هو دحانسكا أرام بتحقواس في الشغل بلا أرسيي كرتاي تقبل كيدخي أرسي ماون نايو رأسانا نعطلو أرام داوان حزة تانكس أرسيي بجاخي في الشخ بالي كورا فلسي ميزيز أبغالكي أرسي ما عين النات أمتت كيد كشاشي بقو على الحزام أفنا أفتها توها هيو من نعللو صحاي عريبات صلق لي إنيرو كي رأي وقعا حاوب أنا أرسيما مالت نبقى ودحو نحاون أرام كاحمو أطحينو وديو عدك فتحيلو ناوتو قوام قصوص لزمسا رأيهم هو أرام دخلتا ولو أرامن أرسيمان اتدم سلز فالتوبو بسم بعدي حامشاي كفال يغزل سلام زخاركم تخاتاتلتي سلاماويتي دب حميت أنيحكم زنارنا زان تخلتتن محازت راعي كفال أوزي تفزمة بزغزل بحمشاي كفال سكان راخل سنكنا سسناين عخم فقر دنك المريم تملي كل البيت